بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں فخر سلیم، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے فخر ٹی وی۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہیوے؟ امید کرینے ہیں اللہ دی پاک ذات کولوں کہ انشاءاللہ تساں ٹھیک ہوسو۔ دوستو، ساݙے کولوں کل دا بدل، بارش، موسم ایویں جیڑھا نا سردی بالکل ٻہوں زیادہ تھئی کھڑی ہے۔ تے ہک دوست کولوں ونڄݨا ہاسے، ساݙا پروگرام ہئی، لیکن اساں ٻہوں سوچے، ٻہوں کجھ کیتے سے، لیکن بارش ساکوں مہلت نہیں ݙتی۔ اڄ ڄلدے پئے ہیں دوست کولوں، اوندے کول ملدے وی ہیں، اوندے کولوں دعوت ہے، او وی کھانے ہیں۔ تہاکوں علاقے اپݨے دا ماحول وی ݙکھینے ہیں۔ ساݙے نال رہسو، بدل ٻہوں چس کیتی کھڑے۔ دوستو، اے ݙیہدے پئے وے، بہترین بدل بالکل تھمیا کھڑے۔ بارش اڄ تک نہیں آئی، لیکن کل ساری ݙیہاڑ بارش وسدی رہ ڳئی ہے ساݙے کولوں، ٹھیک ہے نا سئیں؟ تاں بدل ایں ٹائم تساں ݙیہدے پئے وے، سورج تھوڑا ٻاہروں ہے، ٹھیک ہے نا سئیں؟ اکثر سورج لکا ہوئے، تھوڑیاں تھوڑیاں کرناں ٻاہروں آندیاں، لہذا ٻہوں اچھا سین بݨا کھڑا ہے، زبردست، بہترین سئیں۔ تاں ڄلدے ہیں اپݨے یار کولوں، اوندے کولوں دعوت کھاوݨی سے، او وی کھانے ہیں، تے نالے جیڑھا ہے نا سئیں کوں ملدے وی ہیں۔ ڈھیر ݙیہاڑاں دے بعد اوندے نال ساݙی ملاقات تھیندی پئی ہے۔ تاں انشاءاللہ ساݙے نال رہسو، تہاکوں مکمل ویو ݙینے ہیں، ٹریندے پھریندے ہیں، گھمیندے پھریندے ہیں۔ ساݙے وسیب دا ٻہوں اچھا سسٹم بݨ ڳئے۔ فصلاں ݙیہدے پئے وے ساݙیاں، بہترین سرسبز فصلاں ہن، بارش نال بہترین کݨکاں دھوپ ڳئین، صاف تھی ڳئین، سوہݨا تھی ڳئے چارے پاسوں۔ یار، موسم اتنا پیارا ہے نا سئیں، سبزہ ویو ٻہوں اچھا ہے پیا، سوہݨا ہے پیا۔ سردی تاں صاف ظاہر ہے وت پچھے ہووݨی ہے، سردی وی بے تحاشا ہے پئی۔ ݙیہدے پئے وے سئیں، اے جیڑھا ہے نا باغ ہے پیا، بارش دی وجہ نال جیویں تہاکوں میں ݙسیندا پیام، ساݙا علاقہ ٻہوں اچھا سرسبز ویسے وی ہئی پیا، لیکن باغ ٻہوں خوبصورت تھیا کھڑے سئیں۔ مزہ کیتی پئے، جیڑھے وی درخت ہن یکے سرسبز شاداب ہن پئے، ٹھیک ہے نا سئیں؟ ہݨ اساں تقریباً گھر دے نزدیک پہنچ آئے ہیں، واپسی آ ڳئے ہیں تے تہاکوں ویو ݙکھیندے آندے ہیں۔ نہر دے وچ اے تساں ݙیہدے پئے وے، اے ساݙی نہر ہے پئی سئیں، ایندے وچ معمولی پاݨی آ ڳئے۔ تاں لیکن بس ہے تاں ایویں برائے نام آسرا۔ اے پروں ݙیکھو، جیڑھے پاسے وی اڄ کل ݙیکھو نا سئیں، تاں سبحان اللہ کیا ہی بات ہے، ٻہوں اچھا زبردست۔ ایں پاسوں ݙیہدے پئے وے تساں، ڳنے دی فصل ہے پئی، اے وی بہترین ہے پئی۔ لوگ ایکوں ساݙے علاقے دے وچ یعنی کہ شوگر ملاں تاں ٻہوں کم ڳنا ویندے، اتھائیں علاقے دے وچ وک ویندے، تاکہ بھئی جیڑھا ہے ݙنگریں والے گھن کے کھویندن۔ جی جناب، جیویں تہاکوں ݙسایا سے، اساں اپݨے دوست کولوں ویندے پئے ہیں۔ ساݙی دعوت ہئی کل دی، اے پروگرام ساݙا کل دا ہئی، لیکن نا کل ساݙے کول بارش آئی، موسم جیڑھا ہے نا ٻہوں خراب ہئی، تے اوندی وجہ نال اساں کل نہیں سے آ سڳے۔ تے چلو میں آکھیا اڄ آندے ہیں۔ اڄ سویر نال موسم بالکل فٹ ہئی، ہݨ یعنی کہ بدل ہے پیا۔ تے اے پکے پئے ہن سئیں چاول دیسی مرغے نال، نال اے سلاد وغیرہ ہے۔ تاں ٻہوں ہی بہترین چاول ہن پئے، جوان میݙا چٹنی سٹیندا پئے سئیں۔ تے میں آکھیا کیوں نہ ہووے بھئی دیسی مرغے دی بریانی ݙکھاؤں اپݨے دوستیں کوں۔ چٹنی جیڑھا ہے نا سئیں، اے بڑی مزے والی ہے، بہترین ہے پئی۔ تے ٻہوں مزہ آندا پیا یار۔ ہک تاں سردی ہے، نال سردی ایݙوں اے چاہ گھن، چاہ گھن، چاہ۔ تے سردی نال نا سئیں، ول تہاکوں پتہ ہے دیسی مرغا کیا ہی بات ہے، چس کریندا پیا یار، یقین من۔ ہاں یار، چاول ساکوں مزہ ݙے ڳئے، او پلیٹ مکائی سے۔ تے ہݨ ٻئی پیندے پئے ہیں۔ سردی ہے نا سئیں، مرغا چس کریندا پیا یار۔ نکی بی بی ݙٹھی ہے، اے چاول کھاندی پئی ہے۔ ہیں بی بی، چاول کھاݨی؟ رووݨا نہیں۔ تے اساں آکھیا یار بھئی سردی ہے یار، ٻاہروں بدل ہے، بارش تاں کونی، بدل ہے، لیکن چاول مزہ کریندا پیا یار ساݙے دا۔ ایکوں کڄ یار، ایندے اتے رکھ توں۔ یار، اتھوں پکڑے، پلیٹ کوں پکڑ یار۔ ساکوں ہک تاں ویڈیو ہی بݨاوݨی ہوندی ہے۔ چل بس، ایکوں کلٹی مریسوں۔ اچھا، واہ بھائی واہ۔ جھمراں لاوے، خوشیاں لاوے، سجدہ ݙے اللہ پاک دا شکرانہ کیویں ادا کرے۔ چیگلاں جھوٹے جھولے، کیویں جھوٹے جھولے پیا، جھوٹے خوش پیا تھیوے، جھولے جھوٹ ݙکھالے۔ اوئے نکڑے جوان نال کیویں چیگلاں صحیح طرح میلے تے ڳیا ہووے، کیویں ڈھول کیویں چیگلاں پیا جھوٹے، خوشیاں لاوے، میلے تے پیا ونڄے۔ سجدہ کیویں ݙیسے، اللہ پاک دا شکرانہ ادا کر۔ ہاں۔ دعا ڈھیر ساری منگ، اڄاں سہی ہے ٻچہ۔ دعا منگوا نا یار، ایندے کولوں دعا منگوا۔ چھٹے تے سجدہ ݙے چا، ہاں، اڄاں سہی ہے ٻچہ، ٻیا ڳالھ کوں سکھیساں۔ اچھا۔ ہاں، حالی اے سکھائی ودا دعا۔ تے ایکوں سلام ݙیوا نا، سلام۔ سہی حاضر۔ ہاں، ہاں، سلام کر اوئے۔ سلام ݙیوا یار، سلام۔ سلام ݙیوا۔ سلام ݙے چا۔ اے سلام ݙے۔ سلام ݙے۔ سلام ݙے۔ سلام ݙے۔ ہتھ دا سلام ݙے۔ ہاں۔ ٹھیک ہے، سہی، بڑی مہربانی یار، بڑی مہربانی، بڑی مہربانی۔ جی دوستو، ݙیہدے پئے ہاوے تساں اے یکے شوقین سہی، انہیں کوں شغل ݙکھیندے پئے ہاسے، ملنگ آیا ودا ہئی۔ ہے تیݙی آ، کیویں ہے؟ ٹھیک رہ ڳئے؟ شغل ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے شغل؟ خیر ہوئی۔ ہاں، ٹھیک ہے بھائی، ٹھیک ہے۔ دوستو، تہاکوں ݙکھائے سے اپݨے علاقے دے وچ نا، سرسبز علاقہ ݙکھائے سے، گندم دی فصل ہے جو ݙیہدے پئے، ہݨ ہی تہاکوں ݙکھیندا پیاں پچھلے پاسوں، اے یکا سبزہ ہے پیا، بدل بݨا کھڑے، سردی ٻہوں زیادہ ہے پئی۔ اپݨی ویڈیو دا اتھائیں اختتام کرینے، میݙی شوزی میݙے کولوں آ ڳئی ہے، اے تہاکوں ݙکھینے ہیں۔ اے تساں ݙیہدے پئے وے، اے شوزی پیار کریندی ہے میݙے نال، میکوں ݙٹھے سی آ ڳئی ہے۔ اپݨی ویڈیو دا اتھائیں اختتام کرینے ہیں، انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو دے وچ، اتنے تک اللہ حافظ۔